پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دے مظلوم اور محکوم لوکاں کوں بھی اپݨے ضمیر دی ڳل آکھݨے دا حق حاصل ہے۔ مودی حکومت کشمیریاں دی آزادی دی آواز کوں دباݨے دے واسطے سخت اقدامات کر رہی ہے۔ بھارت دی نام نہاد سب دے بڑی جمہوریت دے دعویدار حکومت مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے بنیادی اور پیدائشی حق تھیں انکار کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تمام بنیادی حقوق، جس وچ جیݨے دا حق، احتجاج دا حق اور اظہار رائے دی آزادی دا حق حاصل ہے، کشمیریاں دے اتے قدغن لا رکھی ہوئی ہے۔ کشمیری ہر دیہاڑے دی بنیاد دے اتے بھارتی فوجیاں دے ہتھوں ذلت، رسوائی اور توہین دا اپݨی اکھاں دے نال مشاہدہ کر رہے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر کشمیری خوف اور دہشت دے ماحول دے وچ زندگی گزارنے دے اتے مجبور ہے اور اس حالت وچ انہاں دا ساہ بند ہو رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوکاں کوں اپݨے ضمیر دی ڳل آکھݨے دا حق ہی نہیں ݙتا جا رہیا۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق اپݨے حق خود ارادیت دا مطالبہ کردے ہن، جس دی وجہ دے انہاں دے اتے اے ظلم اور ستم کیتا جا رہیا ہے۔ کشمیری عوام کوں انہاں دے ناقابل تنسیخ حق خود ارادیت دا مطالبہ کرنے دی سزا ݙتی جا رہی ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں وچ اس ڳل دی تصدیق کیتی ڳئی ہے کہ بھارت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں کر رہیا ہے۔ انسانی حقوق دے عالمی گروپاں سݨ بھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑدی ہوئی صورتحال دے بارے وچ کئی بار دنیا کوں باخبر کیتا ہے۔ مودی حکومت سݨ کشمیری عوام دے خلاف دہشت گردی دا راج قائم کیتا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دا تعلق مسئلہ کشمیر دے نال جڑیا ہویا ہے۔ اگر عالمی سطح دے اتے کشمیری عوام دی حالت زار کوں اسی طرح نظر انداز کیتا جاندا رہیا تو جنوبی ایشیا وچ امن ایک خواب بݨ کے رہ جاسی۔ عالمی طاقتاں کوں چاہیے کہ او بھارت کوں مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی عالمی ذمہ داریاں دا احترام کرنے دے اتے مجبور کرن۔ کشمیری اقوام متحدہ دی قرارداداں دے مطابق اپݨے حق خود ارادیت دا مطالبہ کر رہے ہن۔ مودی حکومت دے غیر قانونی اقدامات جموں کشمیر دی متنازعہ حیثیت کوں کسے بھی صورت وچ بٹا نہیں سڳدے۔ بھارت کشمیریاں دی سیاسی آواز دباݨے وچ ناکام اور نامراد رہیا ہے۔ عالمی طاقتاں کوں مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی حالت زار دے اتے اپݨی اکھاں بند کرنے دے بجائے انہاں کوں اس ظلم دے نجات دواݨی چاہیے۔ بین الاقوامی برادری کوں بھارت دے اتے دباؤ پاݨا چاہیے کہ او کشمیریاں کوں انہاں دا بنیادی اور پیدائشی حق واگزار کرے۔